در پروگرام یک از برنامه خبری رادیو آزادی است. منظوری شما سلام. نخست می‌بینیم که در برنامه امروز 11 اپریل کدام موضوعها پیشنهاد می‌گردند. نعیم جان سمیع با 15 سال زندان محکوم شد. پیوندان میگویند فعالی حزبی هم اکنون ممنوع نهضت اسلامی از این حکم ناراضی است. یک در پوشیده و اما 10 تیره‌زای باز و چرا بستنی وبسایت‌های خبری در تاجیکستان مثل بستنی نشریه ها نیست. در خود همون لحظه که شما سایت را می‌بندید در همون وقت و ساعت VPN دیگر پیدا می‌شود. اسرار فساد در چیست و جنسی مبارزه با کروپسیا ساحه تندرستی را فساد زده می‌نامد. کارشناسان سبب‌ها را نامبر می‌کنند. ما باید آشکارا بگوییم که احتمال دارد معاش خیلی کمی کارمندای این ساحه تندرستی باشند. برنامه امروز را با دو خبر فوق‌العاده مهم شروع می‌کنیم که چند دقیقه پیش به دست ما رسید. پلیس لندن خبر می‌دهد که پایه‌گذاری شبکه ویکیلیکس جولیان اسانج در بینای سفارت اکوادور در بریتانیا بازداشت شد. افسران را سفیر اکوادور دعوت نموده اطلاع داده است که حکومت کشورش حق پناهندگی اسانج را لغو کرده است. اسانج سر سال 2012 در این سفارت پناه یافته بود تا اینکه از استرداد به شویتزر رهایی یابد. در شویتزر او را به بدرفتاری و کوشش تجاوز دو زن متهم میکنند. اسانج 47 ساله شهروند استرالیا بوده به افشا نمودن تخمینا 500,000 سند مخفی آمریکا متهم میباشد. شبکه رویترز یک مصاحبه را نشر کرده است که در سوریه به نوار گرفته شده است. در آن شخصی با نام عبدالحد رستم نظرف تصدیق میکند که شهروند تاجیکستان است و به عضویت گروه دهشت افکن دولت اسلامی یا خود داعش همراه شده بوده است. بر پایه معلوماتی که رادیو آزادی دسترس نمود در بین جنگجویان تاجیکستانی شخصی با نام عبدالحد رستمویچ نظرف هست و او در ناحیه وحدت به دنیا آمده است. در صحبت او میگوید که اکثر جنگجویان از کشورهای آسیای مرکزی که به گروهی به نام دولت اسلامی همراه شده بودند در جنگ‌های سوریه و عراق کشته شدند. رویترز نوشته است که گفته‌های این جوان را که در بازداشت است نمی‌شود توسط منبع‌های مستقل سنجید. به گفته این شخص او 28 ساله است و قبل از پیوستن به داعش در مسکو تکثیررانی می‌کرده است. و همچنان اضافه کرده است که تاجیکان عضو داعش بارها سعی نمودند که از آن فرار کرده به وطن برگردند ولی اکثریت کشته شدند. گزارش مفصل را درباره این جوان در وبسایت رادیو آزادی میتوانید پیدا کنید. ضمناً بر اساس آمار مقامات امنیتی تاجیکستان 1899 شهروند کشور به حیث جنگجوی داعش معرفی گردیدند. رو می‌ریم به موضوعهای دیگر. ریاست اصلاح جزای جنایی وزارت عدلیه در شهر خوجند برای بهبود وضع در محبس‌ها مسئولان چند زندان و بازداشتگاه‌های موقتی را عوض نمود. اما به گفته میرزا نبی خالقزاد در سطح رهبریت زندان رقم 3 دیگرگونی صورت نگرفت زیرا وابسته به آشوب سال گذشته تفتیشات جریان دارد. ریاست اجرای جزای جنایی وزارت عدلیه تاجیکستان دیروز در ولایت سوق در سطح مؤسسه‌های اصلاحی و محبس‌ها و زندان‌ها و سیزاها تغییرات کادری انجام داد. از جمله چند رهبر این مؤسسه‌ها را دیگر کرد. از جمله سردار مؤسسه سکونتی 3/11 در ناحیه باباجان غفور و فخرالدین میرزایف منصوب کرده شد و بر اساس این تغییرات سردار زندان رقم 5 فرخ جان جلالزاده تعیین شده و اسمت الله احمدزاده مسئول محکمه تفتیشاتی یعنی سیزای شهر دوشنبه انتخاب کرده شد. در رابطه با این سردار ریاست اجرای جزای جنایی وزارت عدلیه تاجیکستان منصور جان عمرов در صحبت با رادیو آزادی تاکید کرد و گفت که این تغییرات هم به خاطر به ترتیب و نظام آوردن و حس مسئولیت را از طرف مسئولان زندان ها بیشتر کردن انجام داده شده است. حادثه ماه نوامبر یعنی آشوب در زندان خوجند یک تکان برای مسئولان مؤسسه های اصلاحی تاجیکستان پیش آورد، چون که این حادثه که رخ داد جان بیش از 30 نفر از محبوسان و همچنین چند از کارمندان خود زندان ها را از میان برد و در حال حاضر در نسبت بیش از 30 نفر از محبوسان این زندان همچنین نسبت 7 نفر از ناظران این زندان تحقیقات ادامه
ادامه دارد. طوری گفته می شود در حال حاضر تاجیکستان که شامل پروتکل ایلاویگی کنونسی ضد شکنجه را به امضا نرسانده است و تصویب نکرده است، از این رو سازمان های بین المللی حق وارد شدن به زندان های تاجیکستان را ندارند. در حال حاضر هم نمایندگان سازمان های ضد شکنجه تاجیکستان و هم نمایندگان سازمان های بین المللی تاکید میکنند که باید تاجیکستان این کنونسیون را به امضا و به تصویب رساند تا اینکه نمایندگان سازمان های بین المللی بتوانند که از وضع زندان های تاجیکستان آگاه شوند. با قرار دادگاه شهر خوجند наим ҷон самиев узви ҳизби ҳоло дар тоҷикистон мамнӯи назати исломӣ 15 солро пушти зиндон мегузаронад. мақомот ӯро бар асоси 3 моддаи кодекси ҷиноӣ аз ҷумла ба ифротгароӣ гунаҳгор донист. иттиҳоме ки худи самиев қабул надорад ва пайвандонаш низ мегӯянд нисбати ӯ беадолатӣ сурат гирифтааст. наим ҷон самиев ки 4 сол инҷониб дар русия мезист, тирамоҳи соли гузашта дар шароити мармӯз дар чеченистони русия дастгир ва ба тоҷикистон оварда шуд. баъдан ӯ дар як наворе зоҳир шуду гуфт ки бо ваъдаи афв ихтиёрӣ аз Москав ба Душанбе омадааст. то ба ҳол мақомот ҳукми Самиевро расман шаҳр намедиҳанд. вакили дифои ӯ низ бо ҳарфҳои он ки парванда хеле вазнин аст аз суҳбат худдорӣ мекунад. маъсуми Муҳаммадраҷаб баъди эълони ҳукм бо падари наим ҷон самиев суҳбат дошт. ولی آیا همین از کجا یافته گرفتن؟ کی همین از 307 و 187 تأسیس اتحادیه جنایتی برانگیزش کینه عداوت ملی مذهبی دخالت کنن. یا من شوهیدم سونی مورد عموما با خودشون در یک نوار ویدیویی گفته بودند که наим ҷон самиев این در یوتیوب در اینترنت نشر شده بود که مقامات وعده دادند که مثلا می بیایند عفو میکنند. این چه خیلی شد که با حبس؟ چه به این خیلی شد؟ چه به این خیلی شد؟ خداشون گفته که عفو میکنه. همینند پرزیدنت ما قرارشون هست که عرضه عمدگی ارزیده باید نکنه. اینها از کجا یافته؟ و این با پامون کرده من نبودگی کره یافته. همین با من راضی نه. من دومله هم همدن همین سود به راضی شدگی. یعنی پسرتون دومله استادی. سمیب نمیدونم راضی شدگی. و شما با اون کس در وقتی که در سیزو بودن واخورده هم بودید صحبت کرده چی گفتند؟ و یا گفتن که من 195 به راضی دیگرش من نمیدونم. اینو گفتگی که همین دندن. شما 195 بعدمتون گرید هر دو بهش میگیریم گفتگی. دیدی؟ دو ماده دیگه. انا کن انتشابونده همه چیز این خوبای کن. این آگوجو یافته ساخته کردن. آگوجو. این 195 اصلا چی حادثه شده بود که چون که نگاه داشتن به کسی نگاه داشتنی همه 195 لوازماتی تیر. بله. دیگه هیچی. یعنی این هوش آگوجو یافته ترده. من خودگانی بایعت آگوجو یافته. این تیر از خانهشون یافته بودند؟ تیر من شما گفتم کو تیر همونجا همین یک تا کیکیده همونجا برامده برافته بودیم. این سال چند بود؟ یعنی خانه کفتکو رفته بودن؟ دوملون نبودن اونجا. این سال چند بود تخمین؟ یک 5 سال 5 سال 6 سال 2000 تخمینم 15 گفته. خوب. یعنی از خانه یافتند. همینه یافتگاهشون معنیش همین شد که همون پیدا شد و بالا خانم میگفت دب گفتم و نیمه جانم و دب بود که برآمد و گفت که این پرتابساز من قبل اومدم همیدن همش برآمد و براب همیدن هوای دبسته بدیم ولی که فاکس تو باید پافتگی باید پرتابتگی ما قبلگی بله چون که تیر سب جرقت کرد خلافان پافتگی و اگر اونجا یک هفته میستو و چنگ زیر میکن خاکولن میشون. صحبت مفصل رو شما میتونید در آزادی ویدیو کانال ما در یوتیوب تماشا کنید و هم مطالب بیشتر مربوط به قضیه наим ҷон самиев رو در وبسایت رادیو آزادی بخونید. ضمناً حزبی در تاجیکستان ممنوع نهضت اسلامی حکم دادگاهی наим ҷон самиев رو محکوم کرد. در این صورتی که حزب از روز 11 اپریل 15 سال زندان نسبت самиев ناعادلانه و ظالمانه عنوان شده از مقامات تاجیک تقاضا کرده است که او را فوراً آزاد کنند.
барномаро идома медиҳем. Сайтбандиҳои пайваста ва гоҳи давомдор ки дар Тоҷикистон корбарон ба он одат карданд зоҳиран натиҷаи баръакс медиҳад. Тибқи мушоҳидаҳо ҷӯяндагони иттилоъ дар ниҳояти амр онро бо истифода аз филтршиканҳо меёбанд. ҳарчанд он нерӯи барқ ва пули бештар сарф мешавад. Шодмони Ятим ҳамин мавзӯъро таҳқиқ кард. бархи соҳибрасонаҳо мегӯянд ҷорӣ шудани маҳдудият ба сарчашмаи иттилоъ ташнаи мардумро зиёд карда, баръакс таваҷҷӯҳ ба расонаҳои хабарӣ бештар шудааст. масъулони хабаргузории Азия Плюс мегӯянд, бо вуҷуди дастнорас будани ин сомона теъдоди хонандаҳои он ба шумораи рекордӣ расидааст. Поначалу она, конечно, упала. Точнее, это было связано как? Дар аввал албатта шумораи хонандагонамон поин рафт. Агар аввал мо дар шакли мултимедия кор мекардем, ҳоло корро боз ҳам васеътар ба роҳ мондаем ва талош мекунем аз ҳама роҳҳо, аз тамоми шабакаҳои иҷтимоӣ истифода барем то гузоришу хабарҳои худро паҳн кунем. ҳоло мо саҳифаҳои худро дар Viber дорем ки пештар дар борааш фикр намекардем. мо канали худро дар Zen, Яндекс.ру баро мондем ва ба воситаи он хабарҳоро дар шабакаҳои иҷтимоӣ паҳн мекунем. мо ҳоло тамоми таваҷҷӯҳро ба саҳифаҳои худ дар шабакаҳои иҷтимоӣ равона намудем. Потому что мы стали больше уделять внимание своим социальным сетям. муассисони расонаҳо ба он таъкид мекунанд ки маҳдуд кардани дастрасӣ ба сомонаҳо дигар роҳи муносибе барои пешгирӣ аз паҳн шудани иттилоъ нест. ҳамчунин як паҳлӯи манфии ин иқдоми мақомотро дар он арзёбӣ мекунанд ки дар таҳаҷҷумҳои иттилоотӣ бар зарари худи ҳукумат анҷом мешавад. ҳоло аксари корбарони интернет ва расонаҳои хабарӣ бештар аз барномаҳои маъруфтарини сайтшикан, Browsec, SuperVPN ва Tor браузер истифода мекунанд. اون پیش بود که گازیتا وقتی میبستند خب دیگر از چوب میموند. خب اما این اینترنت است. امروز دلخواه سایت وقتی که میبندند در خود همون لحظه که شما سایت را میبندید در همون وقت و ساعت VPN دیگر پیدا میشود. дар солҳои қабл ҳам чандин маротиба дастрасӣ ба сомонаҳои Азия Плюс ва радиои Озодӣ ҳамчунин шабакаҳои иҷтимоии Facebook ва YouTube маҳдуд шуда буд, коре ки созмонҳои байналмилалӣ онро нақзи ҳуқуқ медонанд. сокинони Тоҷикистон мегӯянд рӯз ба рӯз хизматгузории тиббии ройгон фаромӯш мешавад, чун ҳар боре ба назди духтур мераванд, аз онҳо пул талаб мекунанд. дар тахвияти ин гуфтаҳо тӯли чанд соли ахир оҷонсии зидди коррупсия соҳаи тандурустиро ҳамчун бахши фасодзада арзёбӣ мекунад. коршиносони умур роҳи раҳоӣ аз ришваситониро дар истифодаи бима медонанд. қонуне ки 11 сол аст мавриди иҷро қарор намегирад. идомаи мавзӯъ аз Амриддин Олимов. агентии мубориза бо фасоди Тоҷикистон дар як пажӯҳише дар аввали соли ҷорӣ вазорати тандурустӣ ва ҳифзи иҷтимоиро фасодзадатарин ниҳод ном бурдааст. масъулони ин вазорат ҷой доштани ришва дар сохторҳояшонро рад намекунанд. мо ба он хотире ки ҳарчи камтар шудани пардохтҳои ғайрирасмии аҳолӣ системаҳое ворид карда истодем ки ҳамин пардохтҳои ғайрирасмӣ расмӣ гардонем ва бо истифода аз ҳамин маблағҳо сатҳи хизматрасонии тиббиро беҳтар кунем. масъулини вазорати тандурустӣ мегӯянд соли гузашта буҷаи ин соҳа беш аз 1 миллиарду 700 миллион сомонӣ буд. мо бояд ошкоро бигӯем ки эҳтимол дорад маоши хеле ками кормандои ин соҳаи тандурустӣ бошад. ба эътиқоди коршиносон ягона роҳи ҳалли ин мушкил роҳандозии бимаи беморон дар кишвар аст. ҳарчанд қонун дар ин бора соли 2008 тасвиб шудааст, оғози иҷрои он ба таъхир афтодааст. ҳамакнун қарор аст соли 2022 мавриди амал қарор бигирад. ва мо муайян кардем ки чӣ қадар маблағҳо дар кор аст ва вазорати молия муроҷиат кардем, муроҷиати хаттӣ барои дастрас кардани ин маблағҳо барои суғуртаи тиббии шахсоне ки фаъолият меҳнатӣ надоранд. мутаассифона вазорати тандурустӣ чунин маблағҳоро пайдо карда натавонист. تو پایان برنامه امروز چند ثانیه دیگر مانده است. اگر می‌خواهید گزارش‌های بیشتر از این را تماشا کنید پس با آزادی ویدیو کانال ما در یوتیوب ابونه شوید. اخبار تازه‌ترین تاجیکستان و جهان در وبسایت رادیو آزادی www.azadi.org دسترس است. فراموش نکنید که فردا صبح بر وقت نوید بامدادی را ما با خبرهای تازه پیشنهاد شما عزیزان خواهیم کرد. شبکه‌های اجتماعی ما در خدمت شماست. تا برنامه فردا خدا نگهدار.